Alors, donc là, il fait partie, il dit, biche n'tallou la valeur maximale, يعني الاكس ماكس. شنو الاكس ماكس؟ هي الفالور تيوريك كيفاش نلقاوها؟ دونك بالتابلو دافونسمون. ديما الخدمه الكل تخرج من التابلو دافونسمون هذا، تفهموه مليح. اوكي بي كومون بوتون ديتيرميني لافونسمون ماكسيمال؟ لافونسمون ماكسيمال هو شنو؟ سي لا فالور لا بلو بيتيت، سي لا بلو بيتيت فالور تيوريك دو لافونسمون دو اكس. فهمنا؟ سي بون. اللي تخلي الغي معناها كي سانول لون دي كونتيتي دو ماتيير دي رياكتيف اريت لا رياكسيون كيميك اي سوفي او فيت لو في الرياكتيف واحد من لي دو رياكتيف الرياكسيون توقف. اوكي لافونسمون يوقف، سي لافونسمون ماكسيمال معناها الحد نتاعو. فهمنا؟ C'est la valeur maximale qu'on peut prendre pour x. Ok? Donc, alors, pour déterminer la valeur x max, on détermine la plus petite valeur. Comment? Il faut résoudre un système d'équations. Changement. Venir de les deux réactifs. اكيد مانيش باش ناخذ البرودوي، ناخذ لي دو رياكتيف والاقل فالور هي الفالور ماكسيمال. دونك هذاك هو الرياكتيف ليميتون. معناها شنو الرياكتيف ليميتون؟ الرياكتيف اللي يوفي اللي النومبر دو مول نتاعو ايكالا زيرو. فهمنا؟ نعاود ان رياكتيف اي دي ليميتون سي à la fin de la réaction il sera totalement disparu. Qui a de ouais, mais les deux réactifs, you fait nombre de mol ou fait. Fana? C'est bon? Très bien. Hi, je n'ai pas un système, les bêches n'ont pas. Système n'ont pas, mais ou mes ous. Hef, je n'ai pas un écrit. Donc, les deux. Pour déterminer la valeur x max, il faut résoudre ce système. Je n'ai pas le système, où est-ce? Tout simplement. Donc, 1, 0, 1, moins 2x supérieur ou égal à 0, où le réactif c'est 1, 0, 2, moins 2, x شنو لو x supérieur égal à 0. دونك هذوما هما لي دو زيكواسيون. اوكي دونك بعد ديك شنو نحطو؟ نعاوزو x f نعاوزوها x max معناها ايكال 0. هادي باش نعوضها بال 0. دونك n 0 1 moins 2 x max الحد الأقصى x max x max. ok 1 ولو 1 هنا إيكال 0 الثانية n 0 moins بيلكم في السيستم شفتوا x max 2 فالور باش يطلعوا لي دونك ايكال 0. دونك كالعادة نفس السيستم. دونك x max x 1 max تو تعرف كيفاش تطلعهم هذوما x max. اول حاجه تطلعها هي n0 1
0. 1 sur 2. Sur 2. Ça allait. Oui. X max. X max 2 égale à N0 2. C'est allé. C'est ça. Donc, N est où? N est où l'azhar? X1 ou l'X2? Bien sûr, vol X. Très bien. X1. Allez, elle rate sur 2. Reste rôle. Je me connais. Connais à nous. Les hommes la plus petite valeur de quoi? De X max. Donc, elle est ici. X max. Ma fuma. C'est le réactif. Quoi? C'est le réactif limitant. Ok? C'est le réactif قلت طلع لي الرياكتيف ليميتون هو الفالور الصغير ليميتون اوكي دونك ليميتون هو شنو شنو قلنا عليه ليميتون هو اللي نومبر دو مول الاولاني اللي يوفى اوكي اللي يوفى نومبر دو مول ايغال 0 هذاك هو اكس الرياكتيف ليميتون باردون اوكي مفهومه معناها كيفاش نطلع الاكس ماكس بالسيستم هذا ناخذ لي دو رياكتيف هذوما والاقل فالور هي الرياكتيف ليميتون هي الاكس ماكس تو سامبلومون اوكي مفهومه هذه الفالور تيوريك اوكي سي لا فالور تيوريك اوكي دونك عملنا تو طلعنا الاكس ماكس عرفناها كيفاش نطلعوها دونك باش نزيد نوسيون نحب نوسيون بي عرفنا انو الرياكتيف الرياكتيف ليميتون الرياكتيف ليميتون كي تبدا الرياكتيف اللي يوصل نمبر دو مول نتاعو ايغال 0 اللي يوفى معناه ايغال 0 علاش بنقول لك هذا هو الرياكتيف ليميتون دونك الرياكتيف ليميتون ليميتون ايغال 0 اوكي سي بون مفهومه تري بيان بي البارتي توا الرابعه ان شاء الله باش نزيدو نشوفو نحكيو على التو taux d'avancement, ok, c'est le taux d'avancement ou le son la réaction totale, son réa ou acrina le réactif limitant ou namlu chauffe le demi temps, le temps de demi réaction, ok. On a une petite application. Ok? Ah, à bientôt.